لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدى هدى محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة، الضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا. وقال النبي صلى الله عليه وسلم: المرء على دين خليله. हाज़रीन जुमा, बुज़ुर्गो, नौजवान दोस्तो, हर क़िस्म जी हम्द ऐं सना, वाखाण ऐं वॾाई, परस्तिश ऐं पूॼा, सना ऐं सहारा, नमण ऐं झुकण उन अलाह रब्बुल आलमीन लाइ करे लाइक़, ज़ेबा ऐं सज़ावार आहे, जो अलाह ख़ल्क़ जो ख़ालिक़, मुल्क जो मालिक, पंहिंजो रब ऐं पालनहार आहे। बादहू दुरूद ऐं सलाम नाज़िल हुजनि तमाम अंबिया किराम मथे, ख़ुसूसन आजो ऐं मुंहिंजो आख़िरी नबी, इमामुल अंबिया जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जी प्यारी ऐं पाक ज़ात मथे बेशुमार दुरूद ऐं सलाम नाज़िल थिए। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक अलैहि। जुमे जे ख़ुतबे जो मौज़ू आहे दोस्ती इस्लाम जी नज़र में। अल्लाह रब्बुल आलमीन इंसान जी फितरत में ये चीज़ रखे जे इंसान दुनिया जे अंदरि तन्हा ज़िंदगी नथो गुज़ारे सघे। ये इंसान जे नेचर में, हिन जी फितरत में वस्तु आहे जे इंसान जंहिं समाज में, जंहिं फरिए में, जंहिं ॻोठ में, जंहिं शहर में रहे थो, इन में इंसान से ताल्लुक बनाए थो। अमुक इंसान जा रिश्ता खूनी रिश्ता हूंदा आहिनि, अमुक इंसान जा सावरे वारा रिश्ता हूंदा आहिनि ऐं अमुक रिश्ता खूनी नथा वहनि, बल्कि उहो रिश्ता दोस्तीअ वारा रिश्ता वहनि था ऐं कॾहिं कॾहिं दोस्तीअ वारो रिश्तो खूनी रिश्ते मथे ग़ालिब अची वञे थो। कॾहिं कॾहिं दोस्त इंसान लाइ करे उहो कमु करे थो जेको हुनजो भाउ, हुनजा माउ पीउ हुन लाइ करे नथा करे सघनि। अलाह जे नबी जी ज़िंदगी खणी ने पंहिंजा ॾियूं। الله جي نبي جي مدد پنڊ وارن ڪيو، حضرت خديجه، ابو طالب، حضرت علي، امهات المومنين ۽ الله جي نبي جا اموڪ دوست هئا جيڪو قريبي نه هئا، اسلام جي انهي گهڻي مدد ڪيو، ابوبڪر، عمر، عثمان. پاڻ صحابي چون ٿا نه، صحابي جو مطلب دوست. انهي الله جي نبي جي اسلام جي تعلق سي گهڻي مدد ڪيو. الله جي نبي پڻ چيو جي منهنجا صحابيو عام جانو مون مٿي جنهن جو پڻ احسان هو ان احسان جو بدلو مون دنيا ۾ چڪائي وڌو. پر ابوبڪر جا مون مٿي ايترا احسان آهن. ابوبڪر منهنجي اسلام لاء ڪري ايتري مدد ڪري جي قيامت واري ڏينهن الله ابوبڪر جي احسان کي چڪائيندو محمد ۾ طاقت ناهي. ته دوستي وارو جيڪو رشتو آهي انسان جو هي رشتو ڪڏهن ڪڏهن خوني رشتي مٿي غالب اچي وڃي ٿو. ته الله رب العالمين انسان کي سوشل سماج جي اندر زندگي گذاري جو حڪم ڏني، ماڻهو برو ملي جلي ڪري رهڻ جو حڪم ڏني، سماج مان انسان ڪٽجي وڃي، جدا ٿي وڃي، الڳ ٿي وڃي، اسلام ان چيز جي تعليم نٿو ڏي. الله جي نبي جي حديث آهي. جي المؤمن الذي يخاطل الناس ويصبر على اذاهم او مؤمن بهتر ۽ خاصو آهي يخالط الناس جيڪو ماڻهن ڀيرو گڏجي ني هلي ٿو ويصبر علي اذاهم ۽ ماڻهوء جي وجه سان ان کي جيڪو تڪليفون ملين ٿيون، ڏک ملين ٿا. آخر انسان سماج ۾ رهي ٿو، ڳوٺ ۾ رهي ٿو، ماڻهوء جي وچ ۾ رهي ٿو ته هميشه ان کي فائدو ڪين ملندو. ڪڏهن ماڻهو گاري ڏيندا، ڪڏهن آ مٿي تهمتون لڳائيندا، آ مٿي ماڻهوء جي وجه سي تڪليفون ۽ مصيبتون اچي ويون. الله جي رسول فرمايو انهي تڪليف ۽ مصيبت مٿي جيڪو صبر ڪري ٿو اهو ان مؤمن کان خاصو آهي جيڪو ڏک ۽ تڪليف مٿي صبر نٿو ڪري. ماڻهوء کان الڳ ۽ ٿلڳ رهي ٿو. ان مؤمن کان اهو مؤمن خاصو آهي جنهن کي ماڻهوء جي وجه سي تڪليفون ملن ٿيون، ميڻا سهڻا پين ٿا، طرح طرح جون تڪليفون هن کي سهن ڪرڻيون پين ٿيون، تنهن پر هلي ملي ني رهي ٿو. ماڻهوء کان جدا ۽ الڳ نٿو ٿئي. هي مؤمن ان مؤمن کان خاصو آهي. اها اسلام جي اندر انسان ڀيرو گڏ رهڻ جي فضيلت. الله جي نبي فرمايو لا تصاحب الا مؤمنا ولا ياڪل طعامك الا التقي لا تصاحب الا مؤمنا. انسان دنيا جي اندر انسان کي دوست بنائيندو آهي. دوست جيڪو رهي نه اهي انسان جي جهنم ۾ وڃي جو ذريعو پڻ بني سگهي ٿو ۽ جنت ۾ وڃي جو ذريعو پڻ بني سگهي ٿو. هڪڙي آهي انسان جي زندگي فرينڊلي زندگي، پنهنجو مڙئي سان وهنوار خاصو هئڻ کپي، مڙئي کي خاصو ڪڇايو، ڪنهن کي تڪليف نه ڏيو، مڙئي سان احسان ڪيو. انسان جي دل ۾ الڳ الڳ خانا هوندا آهن. ماء پيء لاء الڳ خانو دل ۾ هوندو آهي. گهر واري لاء دل ۾ الڳ خانو هوندو آهي. ٻچي لاء ڪري دل ۾ الڳ خانو هوندو آهي ۽ دوستن لاء ڪري دل ۾ الڳ خانو هوندو آهي. الله جي نبي فرمايو لا تصاحب الا مؤمنا. جيڪڏهن ڪنهن کي دوست بنايو ته مؤمن کي دوست بنايو. فرينڊشپ مڙئي سي ڪيو، خاصو وهنوار، خاصو تعلق مڙئي سي ڪيو، پر انسان جي دل ۾ جيڪو هڪڙو خانو هوندو آهي، ان خاني جي اندر سواء مؤمن کي ٻئي ڪنهن کي جڳهه نه ڏيو. ولا ياڪل طعامک الا التقي ۽ آنجو جيڪڏهن ڪو کاڌو کائي ته متقي آنجو کاڌو کائي. انسان مڙئي کي کاڌو کارائي سگهي ٿو. مسلمان غير مسلمان، پر جيڪڏهن نيڪ انسان کي، عابد کي، متقي ۽ پرهيزگار کي کاڌو کارائيندو ته ان جو ثواب الڳ آهي. ته الله جي نبي فرمايو جيڪڏهن دوست بنايو ته مؤمن کي دوست بنايو ۽ آجو جيڪڏهن ڪو کاڌو کائي ته متقي آجو کاڌو کائي. دوست جو انسان انتخاب ڪري، خاص دوستن جو انتخاب ڪيو، چوائس ڪيو، ورنه قيامت واري ڏينهن انسان پڇتائيندو. سورة زخرف ۾ الله رب العالمين فرمائي ٿو، يوم يعض الظالم علي يديه يقول يا ليتني اتخذت مع الرسول سبيلا. يوم يعض الظالم علي يديه قيامت واري ڏينهن ظالم پڻ جي هٿ ۾ چڪ وجهندو. انسان کي غصو اچي نو ڏٺا نه دنيا جي اندر هٿ ۾ چڪ وجهندا آهن. الله چئي ٿو ظالم قيامت واري ڏينهن پڻ جي هٿ کي ڪرڙيندو. چوندو يا ليتني لم اتخذت مع الرسول سبيلا. ڪاش مون رسول جو چيو مڃيو هو ته خاصو، ڪاش مون رسول وارو رستو اختيار ڪيو هو ته خاصو. پوء چوندو يا ويلتيٰ لم اتخذ فلانا خليلا، يا ويلتيٰ هاء منهنجي بربادي، ڪاش مون فلاڻي کي دوست نه بنايو هو ته خاصو. دوست جهنم ۾ وڃي جو ذريعو پڻ بني سگهي ٿو ۽ جنت ۾ وڃي جو ذريعو پڻ بني سگهي ٿو. يا ويلتيٰ لم اتخذ فلانا خليلا، ڪاش مون فلاڻي کي دوست نه بنايو ته خاص. گريلا لقد اضلني عن الذڪر بعد اذ جاءني. منهنجي هن دوست، منهنجي هن يار، منهنجي هن سنگتيء مون وٽ هدايت آوري، هدايت جي باوجود مون کي گمراهيء ۾ مبتلا ڪري وڌائين. آئون نماز پڙهڻ ويوس تي، آئون روزا رکڻ مون چاهيا تي پر منهنجي دوست جي وجهه سان آئون هي ڪري نه سگهيس. يا ويلتا، اتي افسوس ڪيندو انسان. ابو طالب جو جڏهن انتقال ٿيو الله جي نبي جي ڪاڪي جو، الله جو نبي ابو طالب وٽ آيا، چيو يا عمي قل لا اله الا الله احاج لك بها عند الله، اي منهنجا ڪاڪا هاڻي تنهنجو ڇيلو ٽائيم آهي، تون سڪرات جي اسٽيج مٿي آئين، زبان وجانو خالي لا اله الا الله چئي ڏي، قيامت واري ڏينهن الله وٽان تنهنجي سفارش ڪندس. آڻ تي هڪڙو دوست اڀو چي يا ابا طالب اترغب عن ملت عبد المطلب، اي ابو طالب پي ڏاڏي جو دين ڇڏي ڪري باتري جي دين کي قبول ڪرڻ گهرين ٿو؟ انسان گهرو چوندو قيامت واري ڏينهن آء جي مون فلاڻي کي دوست نه بنايو ته خاصو، لقد اضلني عن الذڪر، مون وٽ الله جو ذڪر آيو، مون وٽ هدايت آ وئي، ان هدايت جي اچڻ پٺيان مون کي منهنجي دوست گمراهه ڪري وڌو. ابو طالب جي آڙ تي ابو جهل اڀو هو، چي ابو طالب بي ڏاڏي جو دين ڇڏي ڏي مرين ٿو؟ تر ابو طالب چي اموت علي دين عبد المطلب، آئون منهنجي بي ڏاڏي جي دين مٿي مرڻ گهران ٿو. لا تصاحب الا مؤمنا، دوست انهي کي بنايو جيڪو ميدان محشر ۾ حساب ڪتاب واري ڏينهن جيڪي پيء پتر کي ڪم ڪين اچيندو، ماء ڌيء کي ڪم ڪين اچيندي، دنيا وارا دوست جيڪو پنهنجون دوستيون مطلب واريون دوستيون هئي اي دنيا ۾ رهي وينديون، اسلام واريون جيڪو دوستيون هئي قيامت جي ڏينهن ڪم اچي وينديون. دوست انهي کي بنايو جيڪو قيامت واري ڏينهن کي ڪم اچي. قيامت واري ڏينهن الله وٽان جي سفارش ڪئي. قرآن مجيد ۾ الله فرمائي ٿو، الاخلاء يومئذ بعضهم لبعض عدو الا المتقين. اڄ ماڻهو دوستن جا سون کڻين ٿا. منهنجا نوجوان ڀاء جيڪو آهين ويٺا آهيو، انهي آيت مٿي، انهي حديث مٿي غور ڪرجا. پنهنجي مرضي ۽ جنهن کي دوست بنايو انهي کي ۽ دوست بنايو جنهن جو دوستيون دنيا ۾ رهي وڃي. يا انهي کي ائين دوست بنايو جيڪو دوستي قيامت سوڌي قائم ۽ دائم رهي. جتي رشتيداريون ختم ٿي وينديون. يوم يفر المرء من اخيه وامه وابيه وصاحبته وبنيه قيامت وارو منظر اهو منظر هوندو الله سوره عبس جي اندر ارشاد فرمائي يوم يفر المرء من اخيه قيامت واري ڏينهن انسان پڻ جي ڀاء کان ڀڄندو، وامه وابيه پڻ جي ماء پيء کان بچن ڀڄندو، پڻ جي گهر واريء کان پڻ جي اولاد کان ڀڄندو. يود المجرم لو يفتدي من عذاب يومئذ ببنيه وصاحبته واخيه. قيامت واري ڏينهن مجرم چوندو، الله مون کي بچائي منهنجي پتر کي جهنم ۾ وجهي ڇڏ. الله مون کي بچائي منهنجي گهر واريء کي جهنم ۾ ڦڳائي ڇڏ. هي قيامت وارو منظر آهي، جتي هي رشتا ختم ٿي ويندا. اي خون وارا رشتا ڪم ڪين اچيندا، اتي اهو رشتو ڪم اچيندو جنهن رشتي جي بنياد اسلام مٿي پئي هوندي، جنهن رشتي ۾ ريفرنس الله رب العالمين جو هوندو، جيڪو دوستيون، جيڪو ياريون الله لاء ڪري دنيا ۾ ڪيون هونديون. حديث شريف ۾ اچي ٿو. اموڪ انسان کي الله رب العالمين جهنم کان بچائيندو. تهڙو ڏسندا ته اسان جا دوست دنيا ۾ جيڪو اسان ڀيرو نماز پڙهندا هئا، روزا رکندا هئا، جهنم ۾ هليا ويا. اچي ڪري الله وٽ سفارش ڪيندا، يقولون ربنا اخواننا، چوندا اسان جا رب اسان جا هو دوست. يصلون معنا ويصومون معنا ويحجون معنا اي الله اي اسان جا دوست جيڪو اسان ڀيري نمازون پڙهندا هئا، اسان ڀيرا روزا رکندا هئا، اسان ڀيرا حج ڪيون، الله اي اڄ جهنم جي اندر هليا ويا آهن. الله چوندا ۽ وڃو جنهن کي سڃڻو اٿو انهي کي جهنم مان ڪڍي اچو. سبحان الله. الله ڪنهن کي چوندو؟ جنهن جي دوستي جي بنياد اسلام مٿي هوندي. جيڪو انسان قيامت واري ڏينهن جهنم کان بچي ويندا، جنت ۾ داخل ٿيندا، هو نيڪ انسان لاء ڪري سفارش ڪيندا. پنهنجي دوست لاء ڪري سفارش ڪيندا. جهڙا مجرم ڏسندا، ڏوهاري ڏسندا، جي نيڪ انسان پنهنجي دوست لاء ڪري سفارش ڪري رهيا آهن. ته چوندا، هاء افسوس! اڄ نه ڪو اسان جي سفارش ڪري وارو آهي نه اسان جو ڪو جگري دوست آهي. اتي انسان افسوس ڪيندو، جي اڄ نه ڪو اسان لاء ڪري سفارش ڪري وارو آهي، اڄ اسان لاء ڪري نه ڪو اسان جو دوست آهي. ته دوست انهي کي بنايو جيڪو دوستي قيامت واري ڏينهن ڪم اچي، نفسا نفسي جو عالم هوندو. الله رب العالمين جو اعلان ٿيندو، اين متحابان متحابان في الله، انهي به انسان کي ڳوٺايو، اجتمع عليه وتفرق عليه، جيڪو دنيا ۾ دوستي ڪيو الله چئي ٿو منهنجي خاطر گڏ ٿيا ته منهنجي خاطر نه جدا ٿيا ته منهنجي خاطر. انهي کي سڏ ڪري چئو. الله گهري لاء سڏ ڪري اچو. الله چوندو اڄ قيامت جو منظر آهي، گرميء جي شدت آهي، نفسا نفسيء جو عالم آهي، اڄ انهي ٻي دوست کي جنهن مون لاء ڪري دوستي ڪئي منهنجي عرش هيٺائون جڳهه عطا ڪئيندس. جيڪو دنيا جي اندر الله جي ڪاڻ دوستي ڪئين ٿا، جنهن ۾ ڪنهن پڻ دنيا جي غرض نه ٿي وهي، ڪنهن کي کاڌو کارائين ٿا، ڪنهن مٿي پئسا خرچ ڪئين ٿا، هڪ ٻئي وٽ اچي وڃين ٿا الله جي خاطر. قيامت واري ڏينهن اعلان ٿيندو، جي انهي ٻي دوستين کي ڪوٺي اچو منهنجي عرش نيچان انهي کي ڇانئي عطا ڪيندس. ته دوست انهي کي بنايو جيڪو آکي قيامت واري ڏينهن ميدان محشر ۾ ڪم اچي. هي دنيا جون دوستيون هتي رهي وينديون اڄ مري پٺيا پاڻ ڏسون ٿا نه اڄ هڪڙو دوست وفات ڪري وڃي ٿو ٻيا دوست ڪيترو غم ڪيئي ٿا ان جو. ته جيڪو جنهن دوستي جي بنياد دنيا هوندي، مطلب پرستي هوندي، اهي دوستيون دنيا جي اندر رهي وينديون. جنهن دوستيء پٺيان الله رب العالمين. جي محبت هوندي، الله رب العالمين کي انسان راضي ڪري لاء ڪري ڪنهن سين دوستي ڪيندو، هي دوستي قيامت واري ڏينهن انسان کي ڪم اچي وئي. دوستي الله جي وڏي نعمت آهي. دوستي الله جي وڏي نعمت آهي جيڪڏهن ان جي بنياد اسلام مٿي هئي. الله لاء ڪري ڪو انسان دوستي ڪري. الله چئي ٿو واذڪروا نعمت الله اذ ڪنتم اعداء فالف بين قلوبڪم فاصبحتم بنعمته اخوانا واذڪروا نعمت الله عليڪم ۽ الله جي ان نعمت کي ياد ڪيو ۽ پاڻ ۾ هڪ ٻئي جا دشمن هئا فالف بين قلوبڪم الله جي دلي ۾ هڪ ٻئي لاء ڪري محبت وجهي ڇڏي، جنهن محبت جي وجه سان ئي هڪ ٻئي جا جگري دوست بني ويا، فاصبحتم بنعمته اخوانا ان دوستيء کي الله پنهنجي نعمت چئين، جنهن دوستيء جي بنياد اسلام ۾ مٿي آهي، جنهن دوستيء جي بنياد الله رب العالمين کي راضي ڪرڻ لاء ڪري آهي. الله رب العالمين قرآن مجيد ۾ ان دوستي کي فرمائي هي دوستي منهنجي نعمت آهي ته پان کي گهرجي ڪي ڪنهن انسان سين پان دوستي ڪيون، تعلق انسان مڙئي سين رکي، خاصو وهنوار حسن سلوڪ انسان مڙئي سين ڪري. پر جيڪو حديث ۾ الله جي نبي فرمائي المرء علي دين خليله دو انسان پنهنجي دوست جي دين مٿي هوندو آهي. اڄ پنهنجاريون ڪئي انسان دوستين جي وجه سي گمراهه ٿي ويا. ڪئي انسان پنهنجي ماء پيء جو ڌرم ۽ مذهب دوستين جي وجه سي ڇڏايو. رمضان جي مهيني پٺيان ڏٺا هوندا. نمازيء سين پنهنجون مسجدون ڀري پيون کچا کچ. آهسته آهسته نمازي اوڇا ٿيندا وڃن پيا. ڪريلا ته جيڪو نماز پڙهيا تي بي نمازيء دوست نمازي دوست کي کڻي ويا. هئڻ ائين کپي جي نمازي دوست بي نمازيء کي کڻي اچي. پر هتي اهڙو آهي جي بي نمازي دوست جيڪو نماز پڙهيا پئي نه انهي کي نماز ڇڏارائي. يا ويلتا لم اتخذ فلانا خليلا قيامت واري ڏينهن انسان افسوس ڪندو هاء مون فلاڻي کي دوست نه بنايو هو ته خاصو. اتي افسوس ڪري سي ڪي پڻ فائدو نه. جب چڙيا چگ گئي کيت اب ڪيا فائده. جڏهن کيتر ڀيلاجي وڃي پٺيان افسوس ڪري سي ڪي پڻ فائدو نه. انسان دنيا ۾ انسان تعلق خاصو وهنوار حسن سلوڪ انسان مڙئي سي ڪري پر دوستي جو جيڪو معيار آهي جنهن کي اسلام دوستي چئي اها دوستي انسان انهي انسان سي ڪري، جنهن کي ڏسي ڪري الله ياد اچي وڃي، جنهن جي عبادت جي وجه سي، جنهن جي پرهيزگاري جي وجه سي انسان انهي سي متاثر ٿي ڪري انهي سي دوستي ڪري، هي دوستي قيامت واري ڏينهن انسان کي ڪم اچي وينديون ۽ ٻيون مڙئي دوستيون دنيا ۾ رهي وينديون، اتي جگري دوست هڪ ٻئي جا دشمن بني ويندا. قرآن چئي ٿو الاخلاء يومئذ بعضهم لبعض عدو الا المتقين هتي قرآن چئي جگري دوست جيڪو هڪ ٻئي مٿي جان قربان ڪري جا سو کڻندا هئا قسمون کڻندا هئا اي دوست قيامت واري ڏينهن هڪ ٻئي جا دشمن بني ويندا الا المتقين سواء متقين جي سواء پرهيزگارين جي. هي رشتو اسلام وارو رشتو تمام رشتي کان اونچو رشتو آهي. حضرت مصعب بن عمير جي باري ۾ اچي ٿو مصعب بن عمير جنگ بدر جي موقعي مٿي مصعب بن عمير جو ڀاء قيدي ٿي ڪري ۾ اچي ٿو. مصعب بن عمير ڏٺي ته هڪڙو انصاري صحابي منهنجي ڀاء کي رسيء سين ٻڌي پيو. هيء اسلام واري دوستي. مصعب بن عمير جو ڀاء مشرڪ آهي. مصعب بن عمير ڏٺي ته هڪڙو انصاري صحابي منهنجي ڀاء کي رسيء سين ٻڌي پيو. چيائين ته اڃا ڇڪي ٻڌ. اڃا هن کي ڏاڍو ٻڌ هن جي ماء پئسي واري آهي وڌاري پئسا ڏيندي ڦديء ۾. هن جي ماء پئسي واري هئي. مصعب بن عمير جي ڀاء چيائين، ڀاء چيائين ڪونه ته آئون تنهنجو ڀاء آهيان. هڪڙي ماء جا پتر آهين. چي تون منهنجو ڀاء نه آهين، انصاري صحابي جيڪو توکي ٻڌي پيو منهنجو ڀاء هي آهي. تون منهنجو ڀاء نه آهين. تون اسلام وٺي نه آهين، هي انصار صحابي. هي منهنجو رشتو نه هن جو رشتو اسلام وارو رشتو آهي، تون منهنجو ڀاء نه آهين. سبحان الله. اها اسلام جي اندر اسلام واري رشتي جي قدر ۽ قيمت. الله چئي ٿو وجبت منهنجي محبت انهي انسان لاء ڪري واجب آهي جيڪو مون لاء ڪري هڪ ٻئي سين دوستي ڪئي آهي. الله جي محبت انهي انسان لاء ڪري واجب ٿي وڃي ٿي جيڪو انسان هڪ ٻئي سين محبت الله رب العالمين جي خاطر هڪ ٻئي سين محبت ڪئي ٿا. ته قيامت واري ڏينهن الله رب العالمين اعلان ڪيندو، رجلان تحابا في الله اجتمعا عليه وتفرقا عليه، اهي ٻه ماڻهو ڪيڏانهن ويا جيڪو دنيا جي اندر دوستي ڪيندا هئا ته منهنجي خاطر ۽ دشمني ڪيندا هئا ته منهنجي خاطر دشمني ڪيندا هئا. اڄ پنهنجاريون پنهنجون دوستيون پنهنجون دشمنيون مڙئي مطلب واريون دوستيون آهن. ثلاث من ڪن فيه وجد حلاوة الايمان الله جي نبي عليه الصلوة والسلام فرمايو جنهن انسان جي اندر ٽي چيزون هونديون ان کي ايمان جي مٺاس نصيب ٿيندي ان کي ايمان جو ذائقو نصيب ٿيندو. انسان دنيا ۾ جنهن سوڌي پان ڪو کاڌو نه چکيون تنهن سوڌي ان جي ذائقي جي پان کي خبر ڪنه هوندي. سڻنداسين گهڻي ٻئي ماڻهوء وٽان. ٻيا ماڻهو واکاڻ ڪيندا جي فلاڻي جڳهه مٿي ويوس ههڙا کاڌا کاڌا. پر جنهن سوڌي پان ڪنه چکينداسين ان کاڌي کي تنهن سوڌي ان جو مزو پان کي خبر ڪنه پوندي. ته الله جي نبي فرمايو جنهن انسان جي اندر ٽي چيزون آهن ان کي ايمان جي مٺاس نصيب ٿيندي. پهرين چيز ان يڪون الله ورسوله احب اليه مما سواهما، جي اهو انسان مرد هوي يا عورت الله ني الله جي رسول سي محبت دنيا جي تمام چيزين کان وڌاري ڪري. ماء پيء کان وڌاري، اولاد کان وڌاري، دوستي کان وڌاري، لا يؤمن احدڪم حتي اڪون احب اليه من والده وولده والناس اجمعين. اڄ پاڻ دعويٰ گهڻي ڪيون ٿا ايمان جا، اهل حديث وي تنهن ڀلين، تبليغ وارا وي تنهن ڀلين، بريلي ۾ سني وي تنهن ڀلين، هر ڪنهن انسان جو دعوو آهي جي اسان کي الله جي نبي سين محبت آهي. محبت ڪوئي کي چاواجي. الله جو نبي پڻ چئي ٿو، آئين ان وقت سوڌي مؤمن ۽ مسلمان ٿي نه ٿا سگهو، جنهن سوڌي پڻ جي ماء پيء کان وڌاري، پڻ جي اولاد کان وڌاري، پڻ جي گهر واري کان وڌاري، والناس اجمعين، دنيا جي تمام انسانن کي کان وڌاري، جيڪڏهن مون سين محبت ناهي ته ايمان وارا نه ٿا ٿي سگهو. ته جنهن انسان ۾ ٽي چيزون هونديون ان کي ايمان جي مٺاس نصيب ٿيندي. پهرين چيز جي الله ۽ الله جي رسول سي مڙيا وڌاري هو محبت ڪري. والذين آمنوا اشد حبا لله الله چئي ٿو مؤمن انسان الله جي محبت ۾ سخت هوندا آهن. مؤمن انسان الله جي محبت ۾ سخت هوندا آهن انهي کي الله نو وڌاري ڪنهن سي محبت نه ٿي وڃي. ٻئي چيز ان يعود في الڪفر وان يحب المرء لا يحب الا الله ۽ ڪنهن سين محبت ڪري ته الله جي خاطر محبت ڪري. هي ايمان جي مٺاس، ايمان جي لذت آکي تڏهن نصيب ٿيندي جڏهن آئين ڪنهن سين محبت ڪئي ته دنيا جو ڪي مطلب نه، دنيا جي ڪي غرض نه ۽ ڪنهن عالم سين محبت ڪيو ته. ڪنهن متقي ۽ پرهيزگار ڪنهن عابد سين محبت ڪيو ته لله الله الله لا ڪرين. هيء محبت اهڙي محبت آهي جنهن جي وجه سين ايمان جو ذائقو اوهان کي نصيب ٿيندو. وان يڪره ان يعود في الڪفر بعد اذ انقذه الله منه ڪما يڪره ان يلقي في النار. ٽئين چيز جي انسان ايمان پٺيان. ايمان پٺيان ايمان کي ڇڏي ڏي هن کي ايترو ناگوار محسوس ٿئي جهڙي طرح هن کي ٽانڊي ۾ ڇڏڻ ٽانڊي ۾ ڇڏڻ ڪيترو ناگوار رهي ٿو اهڙي طرح ايمان پٺيان ڪفر ۾ وڃڻ ايترو هن کي ناپسند هئڻ کپي. اڄ نياڻيون الله رحم ڪري ڪيئي مسلمان ٿي ڪري ڪفر جي اندر وڃي رهيا آهن. مسلمان ڇوڪرا، مسلمان ڇوڪريون اسلام نه ٿيو آ. مسلمان گهر جي اندر پيدا ٿيا، مسلمان انهي مٿي نالا هئا. پر اسلام پٺيان ڪفر کي پسند ڪري ويو. الله جي نبي فرمائي، جي انسان اسلام پٺيان ڪفر پسند ڪرڻ ايترو ناپسند ڪري، جهڙي طرح ٽانڊي ۾ وڃڻ ناپسند ڪري انسان. اي تري چيزون جنهن انسان جي اندر هونديون، ان کي ايمان جي لذت محسوس ٿيندي، ان کي ايمان جي مٺاس محسوس ٿيندي. ته منهنجا عزيز دوستو، نوجوان ساٿيو، دوست انهي کي بنايو، دوستيون انهي سين ڪيو جيڪو قيامت واري ڏينهن جتي تمام دوستيون، تمام رشتا ختم ٿي ويندا، الا المتقين، سواء متقين جي، متقي کي پنهنجا دوست بنايو، انهي انسان کي پنهنجا دوست بنايو جيڪو قيامت واري ڏينهن الله وٽان جي سفارش ڪئي. قيامت واري ڏينهن الله وٽان جي ريڪويسٽ ڪئي انهي کي دنيا جي اندر دوست بنايو ورنه ٻيون دوستيون مڙئي دنيا جي اندر ختم ٿي وڃي. انشاء الله اڳلي جمعي جي اندر پڻ انهي موضوع کي پاڻ اڳيان وڌائينداسين. الله رب العالمين وٽ دعا آهي جيڪي چيو جيڪي سو سڻي کان چئي کان وڌاري الله پاڪ کي عمل ڪري جي توفيق عطا فرمائي. الله پاڪ کي الله جي خاطر هڪ ٻئي سي دوستي ڪري جي توفيق عطا فرمائي. الله رب العالمين پنهنجي گناهه غلطي کي معاف عطا فرمائي. جيڪو وفات ڪري ويو ۽ مرد عورت ايمان جي حالت ۾ الله انهي جي مغفرت عطا فرمائي الله انهي جي قبر کي روضة من رياض الجنة بنائي الله انهي جي قبر کي نور سان ڀري وجهي الله رب العالمين ڪروٽ ڪروٽ انهي کي جنت الفردوس ۾ اعليٰ مقام عطا فرمائي الله پاڻ کي موت جي تياري ڪري جي توفيق عطا فرمائي الله رب العالمين جيسوتي زنده رکي. ايمان ۽ اسلام مٿي زنده رکي، موت اچي ته ايمان جي حالت ۾ موت اچي. والسلام.